Sevda. يعني عثمان صاحب قميص خدا حله پوشي شهادت بيلا مصطفيٰ جان رحمت بيلا شمع بزم هدايت حضرت عثمان غني اٿيو. دل ٺرائي ٿي نه. او ايڏو ايڏو سودو کڻي آيو آهيان جو تنهنجي جهولي تنگ آ. حضرت عثمان غني اٿيو. نبي سائين ٿو چويس پيو ته عثمان تنهنجي ڇا راء آهي هن معاملي ۾؟ ڳچيء ۾ ڳارو وجهي ڪري چوي ٿو ته ان الله ما اوقع ظلک علی الارض الا يضع انسان قدميه علي تلک يا رسول الله يا حبيب الله جيڪڏهن مان کان توهان انهيء معاملي ۾ راء پڇو ته الله تعاليٰ توکي پاڇو نه ڏنو. ڇا نه ڏنو؟ انهيء جي ڪري ته منهنجي نبيء جو سايو زمين تي پوندو. متان ڪنهن جي نبيء جي سايي تي لت اچي وڃي. چنڊ جي چانڊوڪيء ۾ به نه، سج جي روشنائيء ۾ به نه. جڏهن الله تعاليٰ اهو گوارا نه ڪيو ته اهڙي عورت توکي رب نڪاح ۾ ڪيئن ڏيندو؟ پاڻ فرمايائون ته ويهه، اٿي حيدر ڪرار. اٿي خاتون جنت جا ور، اٿي حسن حسين جا بابا، اٿي نبيء جي شهر علم جا دروازا، اٿي ولين جا سردار، اٿي فاتح خيبر، اٿي اسد الله الغالب، تنهنجي هن معاملي ۾ ڇا راء؟ حيدر ڪرار اٿيو، قرآن جو قاري اٿيو، جنهن جي واسطي منهنجي اعليٰ حضرت فرمايو. ڪهڙو حيدر ڪرار اٿيو؟ مرتضيٰ شير حق اشجع الاشجعين. وڏي آواز سان سبحان الله چئو. مرتضيٰ شير حق اشجع الاشجعين. جي سبحان الله صلات کي ته پڙ وڏي آواز سان. مرتضيٰ شير حق اشجع الاشجعين باب فضل ولايت بيلا مصطفيٰ جان رحمت بيلا سلام شمع بزم هدايت بيلا سلام شمع بزم هدايت بيلا سلام شير شمشير الدن شاهه خيبر شڪن شير شمشير زن شاهه خيبر شڪن پرتوي دست قدرت بيلا مصطفيٰ جان رحمت بيلا شمع بزم هدايت بيلا اٿي حيدر ڪرار. انهيء معاملي ۾ تنهنجي ڇا راء آ؟ علي سائين اٿيو، جنهن جي نعري سان هنن جا نڪاح ڀڄندا آهن، اهو اٿيو سائين. ڳچيء ۾ ڳارو ڪري هٿ ادب جا ٻڌي عرض ٿو ڪري پيو ته يا رسول الله! انهيء معاملي ۾ جيڪڏهن مان کان راء ٿا پڇو ته ان جبريل اخبرک ان علی نعليک قذرا و امرک باتمراج النعل عن رجلک بسبب ما التفک به من القذر. وڏي آواز سان سبحان الله چئو. محبوبا! تنهنجي جتيء مبارڪ کي. ڇا؟ تنهنجي نعلين مبارڪ کي معمولي پليتي لڳي. اها ڪهڙي؟ جونء جو رت. ڇا بابا؟ ائين ته جبريل جي توکي خبر ڏني. ڪهي محبوب رب سلام ٿو ڏئي. چوي ٿو ته اها جتي پير ۾ نه ڪجانء. نه ڪجانء. هل ٻڌ. صدقو وڃان ٺوڙهه تون چوندا ته ڏس هاڻي ساڳو انهيء ڳالهه تي آيو نه. پاڻ کي ته خبر ڪانه هئس، جبريل ٻڌايس پوء اسان به ائين ائين جا ڦٽ ته خبر هيس. جيڪا غلام کي خبر آ سا سائينء کي خبر ڪيئن نه هوندي ڙي. پوء جيڪڏهن اهو اعتراض آ ته هيء مجلس آ محمدي. هتي الله جا ملائڪ آيا آهن اڄ. نبي سائين جي چوڻ مطابق حافظ اڪبر ڪو ڪونه گهرايو اٿن، نبي سائين جي چوڻ سان آيا آهن. نبي سائين فرمائيندو آ ته جاٿي منهنجي ذڪر جي محفل ٿيندي آ اتي الله جا فرشتا هوندا آهن، انسان رڳو نه هوندا آهن. نبي سائين ٿو فرمائي، مشڪات جي حديث آ، حضرت ابو هريره رضي الله تعالٰي عنه کان روايت آ. نبي سائين ٿو فرمائي پيو ته جيڏي مهل به اهي ملائڪ موٽندا آهن پوئتي ته الله پڇندو اٿن ته من اين جئتم، ملائڪؤ ڪاڏانهن آيا هو؟ ڇا؟ الله سائين توکي به خبر ڪانهي ڪا ته ڪاڏانهن آيا؟ پوء اهو الله تي به اعتراض ڪر. ها؟ پوء وري ملائڪ چوندا ته رب منهنجا اسان هي ڳوٺ ڪهڙو ٿا چئون؟ مان کي نٿو اچي ذات به ڏکيا ڇڏي نه بس. فلاڻي جڳهه تي مجلسي مان محفل اتو آيا آهيون. ها ته وري الله ٿو چوين پيو ته ڀلا ڪيف ترڪتم عبادي، مشڪات جي حديث ابو هريره کان روايت آ، منهنجن ٻانهن کي توهان ڪهڙي حال ۾ ڇڏي آيا آهيو؟ صدقو وڃان ٺوڙهي تو پوء الله جي مٿو به ته اعتراض ڪر، رب کي به ته چون الله تي ڀلا توکي خبر ڪانهي ڪا جو ملائڪن کي ٿو پڇين پيو ته منهنجا ٻانها ڪهڙي حال ۾ آهن؟ جيئن پڇڻ سان الله کي خود خبر آهي تيئن محمد جي ذات کي به آهي. محبوبا! جتي مبارڪ نه ڪيو، جونء جي معمولي رت. جونء سمجهو ٿا الائي نه؟ هائو نه؟ سائينء کي خبر آهي. محبوبا! مهرباني ڪري توهان اها جتي مبارڪ نه ڪيو، جڏهن الله تعاليٰ جي محبت ايترو سهي نه سگهيو، جيڪڏهن ام المومنين ۾ ڪا وڌ گهٽائي هجي ها ته رب طلاق جي ڏيڻ جو حڪم ڏي ها، جا اهڙي عورت رب توکي ڪيئن پيو نڪاح ۾ ڏي، اهي منافقن جون سازشون هن محو تون پريشان نه ٿيء. پاڻ فرمايو ته ويهه. علي سائين ويهه. ابوبڪر اٿي. تنهنجي ڇا راء آ؟ محبوب کي عرض ڪيائين ته يا رسول الله مان کان راء نه پڇو نه ته ماڻهو چوندا ته ابوبڪر جو ڪهڙو ڪم هو منهنجي آ نياڻي منهنجي آ تنهنجي ڪري بس الله ورسوله الله ڄاڻي ٿو منهنجو نبي سائين ڄاڻي ٿو مان کان نه پڇ. سبب اهو ئي هيو جو منهنجا محبوب پاڻ خاموش آ انهيء جو ٻيو دليل ٻڌ انهيء جو ٻيو دليل ٻڌ. الله تعاليٰ فرمايو ته منهنجا دلبر! تون موسيٰ ڪليم الله ناهين. موسيٰ جي مٿان تهمت هڻي عورت لڳي ته مان ننڍڙي ٻار کان شاهدي ڏياري هئي. يوسف عليه السلام جي مٿان زليخا بيهجي وئي تهمت پئي رکي ته مان ننڍڙي ٻار کان شاهدي ڏياري. مريم جي مٿان تهمت اچي وئي بهتان پئي قوم رکي ته مان عيسيٰ عليه السلام کان ڳالهرايو. ڳالهائي ته نه شاهدي ڏياري. دلبر توکي خبر آهي پر تون خاموش. دلبر تون ڪجهه نه ڪڇ، تون آ مان رب جو حبيب، انهيء شاهديء جي واسطي نٽڻ ٻارن جي ضرورت ڪانهي ڪا، مان شاهدي پاڻ رب ڏيندس. ڳالهاء ته منهنجا ادا، مان شاهدي پاڻ الله ڏيندس، تنهنجو شان ظاهر ٿئي. اهو ئي سبب هيو جو نبي سائين خاموش ها. اصحابن راء ڏني، پاڻ نبيء فرمايو ته فوالله بخاريء جي حديث فوالله ما علمت علي اهلي الا خيرا او منهنجا صحابؤ مون کي قسم آ محمد کي رب جو ته منهنجي بي بي پاڪ آ. ڇا ڳالهاء ته سهي. پوء جيڪو نبيء جو امتي نبيء جي قسم تي اعتبار نه ڪري ته تون ته نبيء جو امتي ڪهڙو چئبين؟ جيڪو پنهنجي نبيء جي قسم تي اعتبار نه ڪري. ڇو ته نبيء کي اهو به علم هيو ته اهڙا ڀڙوا ٿيندا جيڪي متان پت نه ڪن من. جسم تي فتح ڪري وجهن. ها سائين ٿو فرمائي ته مون کي قسم آ رب جو جنهن جي قبضي قدرت ۾ مان محمد جي جان آ ته منهنجي بي بي پاڪ آ. ثابت ٿيو ته نبي کي خبر اهو جواب. هاڻي الله تعاليٰ ٿو شاهدي ڏئي محمد جي شان جي جهلڪ ٻڌ. سائين گهرون دعا. ۽ هل ڀلا جي ڏهن منٽن ۾ ڳالهه پوري نه ٿئي ته پوء هلي ني صدقو وڃائي بس ائين چئو ني صلات کي جهونگار صلات کي جهونگار. الله تبارڪ و تعاليٰ جي ذات بابرڪات فرمايو، منهنجا محبوب! بي بي مريم جي مٿان تهمت آئي ته عيسيٰ کان شاهدي ڏياريم، يوسف جي مٿان بهتان آهي ته ننڍڙي ٻار کان شاهدي ڏياريم، موسيٰ ڪليم الله جي مٿان بهتان اچي ويو ننڍڙي ٻار کان شاهدي ڏياريم. هاڻي تنهنجي راڻيء جي مٿان جيڪڏهن بهتان منافقن هنيا آهن، منهنجا محبوب! تون چپ، تون خاموش، شاهدي مان پاڻ رب. شان ته ڏس، شان ته ڏس. مان ايمانداري جيڪڏهن اڳتي تقرير نه ڪيان ته اتي ئي لک ٿي گنج ٿي وئي. پر ٻڌ ته سهي، قرآن جون لوليون ته ٻڌ. ڀلا هي جو مان ٻه ڪلاڪ تقريبن تقرير ڪئي آ، توهان کي قسم آ رب جو ته مان قرآن کان سواء ٻي ڪا ڳالهه پڙهي آ؟ اڙي پوء هي ڪيئن ڦڙوا چون ٿا ته توهان کي سنت جماعت جا مولوي قرآن ٿا پڙهن پيا. ڇا توهان قرآن کي مڃو ٿا؟ اهي تقرير جيڪي آهن پنهنجا سنت جماعت جا به ڪيترا ماڻهو آهن چي ته يار چائي ٿا چون هو به قرآن ٿا پڙهن پيا ڏاڍا نيڪ بخت ٿا ڏسڻ ۾ اچن پيا رڳو توهان کڻي جهڙا جهيڙي جا پٽ ته تقرير ٻڌ ته انهن جا افعال ٻڌ ڙي. برابر حقيقت آهي اهو چائي چئي ٿو. ياد رکجانء جيڪڏهن تر جيترو به ڪنهن وهابي جو پاسو ورتو آهي ته اهو سني بيغيرت سني آهي. ڪڏهن وڏي بيٺو آهي تسبيح ٺڙڪي ڀيري وري بيٺو آهي. هل منهنجا ادا! مديني سرڪار جي ذات بابرڪات فرماء ته رب منهنجا ڏي تون شاهدي قربان وڃان تنهنجي ذات تون. الله فرمايو ته منهنجا محبت تون ڀي نور. ڇا؟ تنهنجي گهر واري ڀي نور. مان رب ڀي نور. منهنجو قرآن ڀي نور. جنهن سورت ۾ ٿو شاهدي ڏيان تنهن سورت جو نالو ڀي ٿو رکان نور. ڳالهاء ڳالهاء. امڙ جي شان ۾ الله 18 آيتون نازل ڪيون. گهڻيون؟ اٺ ٻڌ، ڏهن کي ڇڏيان ٿو. الله تعاليٰ فرمايو سورة نور جو رڪوع ٻيو رڪوع. الله تعاليٰ فرمايو ته لولا اذ سمعتموه ظن المؤمنون والمؤمنات بانفسهم خيرا وقالوا هذا افڪ مبين. الله تعاليٰ فرمايو ته جڏهن، جنهن وقت، توهان ڪنن سان اهو بهتان ٻڌو. صاف ترجمو قرآن جو ته ڏس نه. لولا اذ سمعتموه. ڪجهه لائوڊ هلي اٿو. ها ماشاء الله جيئن لائوڊ سٺو هوندو آهي نه مقرر کي مزو ايندو آهي ڳالهائڻ ۾. جيڪڏهن نه هجي ته پوء اسان پاڻ به لائوڊ آهيون پر پوء اڃا وڌيڪ مزو ٿيندو آهي. پاڻ کي تڪليف ڏيڻي ٿي پئي ادا مور. ها لولا اذ سمعتموه. هٿ وارو پکو به نه اٿو ٿورو اهو گهڙي کن هڻ ته الله خوش ڪرئي. لولا اذ سمعتموه ظن المؤمنون والمؤمنات بانفسهم خيرا وقالوا هذا افڪ مبين. الله تعالي فرمايو ته جڏهن توهان ڪنن سان اهو بهتان ٻڌو ته مسلمان مردن مسلمان عورتن چڱو گمان ڇو نه ڪيو؟ ڇا ڇو نه ڪيو؟ ائين ڇو نه چيائون ته هي ظاهر ڪوڙ آ؟ ائين ڇو نه چيائون ته هي ظاهر ڪوڙ آ؟ هڪ قرآن جي آيت. ٻي ملاحظه فرمايو، رب ٿو فرمائي ته لولا جاءوا عليه. بأربعة شهداء. فاذ لم ياتوا بالشهداء فاولئک عند الله هم الڪاذبون. الله تعاليٰ فرمايو ته پوء انهيء ڳالهه تي چار شاهد ڇو نه آندئون؟ انهيء ڳالهه تي جڏهن شاهد نه آندئون ته اهي ئي الله وٽ ڪوڙا آهن. ڳالهاء ته گهڻيون آيتون؟ ٻه. ٽين ملاحظه فرمايو. الله تعاليٰ فرمايو ته ولولا فضل الله عليڪم ورحمته في الدنيا والآخرة لمسڪم فيما افضتم فيه عذاب عظيم. الله تعاليٰ ٿو فرمائي ته جيڪڏهن دنيا ۾ ۽ آخرت ۾ مان الله جو توهان جي مٿان فضل ۽ رحمت نه هجي ها ته جيئن توهان انهيء ڳالهه کي چوريو ٿي، ڳالهاء ته سهي، تيئن توهان جي مٿان وڏو عذاب اچي وڃي ها، تيئن وڏي آفت اچي ڪڙڪيو ها، جيڪڏهن الله جو فضل ۽ رحمت نه هجيو ها. گهڻيون آيتون؟ چوٿين ٻڌو. الله تعاليٰ فرمايو ته اذ تلقونه بالسنتڪم وتقولون بافواهڪم ما ليس لڪم به علم. هائي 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 وڏي آواز سان سبحان الله چئو. اذ تلقونه بالسنتڪم وتقولون بافواهڪم ما ليس لڪم به علم وتحسبونه هينا وهو عند الله عظيم. الله تبارڪ و تعاليٰ جي ذات بابرڪات فرمايو ته جڏهن توهان انهيء ڳالهه کي پنهنجي زبانن تي آندو پئي ۽ پنهنجي واتن سان اها ڳالهه چئي پئي، خدا ٿو چوي ته جنهن جو علم توهان کي هيو ئي ڪونه. ڇا؟ جنهن ڳالهه جي توهان کي خبر هئي ڪانه. توهان پيا چئو ته هيء هلڪي ڳالهه آ. رب ٿو چوي پيو ته مان الله وٽ اها وڏي ڳالهه هئي. ڳالهاء ته منهنجا الله مٺا. اها مان الله وٽ. سائين جيڪڏهن نماز جو اٿو درد خيال ته پوء مان دعا گهران نماز پڙهو. خدا ٿو چوي ته توهان زبانن تي ڳالهه آندي پئي، واتن سان ڳالهه آندي پئي. جنهن جو توهان کي علم نه هيو، جنهن جي خبر توهان کي، توهان پيا چئو ته هيء هلڪي ڳالهه آ، معمولي ڳالهه آ. رب ٿو چوي ته هلڪي معمولي ناهي، مان الله وٽ اها وڏي ڳالهه آ. گهڻيون آيتون؟ شاباس توهان جو خيال آهي. پنجين آيت مبارڪ ملاحظه فرمايو. الله تعاليٰ ٿو فرمائي ته ولولا اذ سمعتموه. قلتم ما يڪون لنا ان نتڪلم بهذا سبحانڪ هذا بهتان عظيم. الله تعاليٰ فرمايو ته جڏهن توهان اها ڪنن سان ڳالهه ٻڌي، جڏهن توهان اها ڪنن سان ڳالهه ٻڌي ته پوء توهان ائين ڇو نه چيو؟ ته اسان کي مناسب ناهي جو اها ڳالهه چئون. اسان کي مناسب ناهي جو اها ڳالهه. وري ٻڌ ڳالهه، انهيء معاملي ۾ به ٽي ٽولا ٿيا. گهڻا؟ هڪڙو مؤمنن جو پڪو سچو ٽولو، جيئن ابو امير عمر عثمان حيدر ڪرار جا عقيدا ٻڌئي، جيڪي رايون ڏنائون، ائين. ٻيو منافقن جو ٽولو جنهن تهمت لڳائي. ٽيون وري وچ ٿرو. پر اهي به مسلمان، اهي به ڳالهاء ته مسلمان. خبر ڪانهي الائي ڪيئن هوندي ڳالهه، ڇا چئي سگهجي. هاڻي توهان کي قسم آ رب جو ته انهيء ٽائيم ۾ جڏهن ماڻهن جا ايڏا ذهن ٿي ويا ته اڄ ڪيڏا حرامي هوندا. بس ڳالهاء ته صحيح نه. ها، انهيء ٽائيم ۾ مسلمانن جا ذهن ٿيا ته هن آيت مبارڪ ۾ الله تعالي انهن کي تنبيهه ٿو ڪري. ولولا اذ سمعتموه قلتم ما يڪون لنا ان نتڪلم بهذا سبحانک هذا بهتان عظيم. جڏهن توهان ڪنن سان اها ڳالهه ٻڌي، پوء ائين توهان ڇو نه چيو ته اسان کي مناسب ناهي جو اها ڳالهه. سبحانک، توهان ائين چئو ها ته اي الله تون پاڪ آن. ائين چئو ها، ائين ته اي الله هذا بهتان عظيم، هي وڏو ڪوڙ آ، هي ائين چئو ها، ائين چئو ها. گهڻيون آيتون؟ شاباس، ڇهين ملاحظه فرمايو. الله تعاليٰ فرمايو ته يعظڪم الله ان تعودوا لمثله ابدا ان ڪنتم مؤمنين. الله تعاليٰ ٿو چوي پيو ته مان رب توهان کي نصيحت ٿو ڪيان. رب ڇا ٿو چوي؟ او منهنجا ٻانهو! اکيون ڏسڻ واريون مان ڏنيون مان وري انڌا نه ٿيو. زبان ٻولڻ واري مان ڏني مان بڪواس بند ڪيو. رب ٿو فرمائي پيو ته يعظڪم الله ان تعودوا لمثله ابدا ان ڪنتم مؤمنين. الله تعاليٰ ٿو چوي ته مان رب توهان کي هدايت ٿو ڪيان، توهان کي نصيحت ٿو ڪيان. رب منهنجا ڪهڙي نصيحت ٿو ڪري؟ خدا ٿو چوي پيو ته جيڪڏهن مؤمن آهي ته وري اها ڳالهه نه چئجانء. ڳالهاء ته منهنجا ادا. جيڪڏهن مسلمان آهي ته وري اها ڳالهه وات تي نه آڻجانء، وري اها ڳالهه نه چئجانء. هي ته اسان مجبور ٿي ڪري ڳالهه ڪيون ٿا جو توهان ملڪ ۾ به گور کڻي پيدا ٿيو آهي. توهان جي وات بند ڪرڻ جي لاء، سنت جماعت کي جاڳائڻ جي لاء مان هتئون واعظ ڪري وڃان ته اثر تڏهن آ منهنجي واعظ جو، جو هتئون ڪو جلالي اٿي جو لاڙڪاڻي ٻڌان ته هڪڙي جي ڍور ٻاريائين. هيڏي توجه فرماء، ٻڌ. خدا فرمايو ته مان توهان کي نصيحت ٿو ڪيان ته جيڪڏهن مسلمان آهيو ۽ مؤمن آهيو ته اها ڳالهه وري هاڻي توهان کي قسم آ رب جو توهان انهن جا واعظ ٻڌو صبح جو منجهند جو رات جو شام جو هر هڪ واعظ ۾ اها ڳالهه ڪندا هر هڪ واعظ ۾ اها ڳالهه ڪندا پوء نبي سان عداوت نبي سان دشمنيء جو لحاظ رکي ڪري نبي جي شان کي گهٽائڻ جي واسطي هر هڪ مجلس ۾ محفل ۾ تون اهي ڳالهيون ڪندو بيٺو آهين ته قرآن پاڪ جي متعلق جيڪو فيصلو آ ته تون مسلمان آهين. ڳالهايو ڳالهايو. گهڻيون آيتون گهڻيون آيتون ستين ٻڌ. الله تعالي فرمايو ته ان الذين. يرمون المحصنات الغافلات المؤمنات. لعنوا في الدنيا والآخرة ولهم عذاب عظيم. بي خبر عورتن ڏي بدڪاريء جي نسبت ٿا ڪن. خدا ٿو چوي ته دنيا آخرت ۾ انهن جي مٿان لعنت اهي. ڳالهاء ڳالهاء ته سهي. دنيا ۽ آخرت ۾ ڇا آهي؟ وري ته چئو ڪجهه ته وسين. خدا ٿو چوي مان ته ڪونه ٿو چوان. ائين؟ دنيا آخرت ۾ لعنت ولهم عذاب عظيم وري الله ٿو چوي ته مري رڳو مان وٽ پهچ وڏو عذاب تيار ڪري رکيو ٿمانء ننڍڙو نه ڇا وڏو عذاب تيار ڪري تنهنجي ڪا رکيو ٿم گهڻيون آيتون اٺين ملاحظه فرمايو الله تعالي ها ڇا ٿو چئي بسم الله الله تعالي فرمايو اٺين آيت ۾ سبحان الله چئو. رب فرمايو ته الخبيثات للخبيثين والخبيثون للخبيثات والطيبات للطيبين والطيبون للطيبات اولئک مبرؤون. يقولون لهم مغفرة ورزق ڪريم. اي هيء وهابيء کي قرآن پڙهڻ ئي نه ايندو. ڪنڌ ٿلها ۽ پيٽ ٿلها ڀيڙا رڳو ويهي ٿا بڪواسون ڪيو. مان وانگر جيڪڏهن ڪو هڪڙو وهابي ڪلاڪ ڳالهائي ته مغز ٽڙڪي پويس. وعظ ٿا ڪن ۽ تقريرون ٿا ڪن اچي. الله تعاليٰ فرمايو ته الخبيثات للخبيثين والخبيثون للخبيثات والطيبات للطيبين والطيبون للطيبات اولئک مبرؤون مما يقولون لهم مغفرة ورزق ڪريم. توهان جي ڪهڙي مجلس ۾ ويٺا توهان به ته سبحان الله چئو. باقي ڪنو راڳ هجي ته پوء اتي ته نعرا ڏاڍا هڻندا آهيو. هتي منهنجا ادا اها بک تنهنجي محمد پوري ڪندو قيامت جي ڏهاڙي. هيء بک ڇاهي؟ بک ته حشر جي ميدان ۾ لڳندئي. پوء جڏهن حسن حسين جي ناني پاڻ هيء حوض ڪوثر جا پيالا پيارئي ته درد اتي لڳندا. اڙي هي ڀت تنهنجي بک ڪهڙي لاهيندو؟ لا اله الا الله محمد رسول الله مان به جيڪا رات ماني کاڌي آ، جنهن ناشتو ڪيو هوندو انهيء تي لعنت آ. مان نه کاڌي آ ماني، چاهي جو ڪو به نبي ميرپور ۾ زوري ڪري پيارو آ، بک تي تقرير ڪئي اٿم. ڀت جي ٿو ڳالهه ڪرين هتڙي وعظ ۾. منهنجا ادا! الله تعاليٰ فرمايو. ٻڌين ٿو ني؟ اهي جيڪڏهن مان وعظ ڪيان.